ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ብክርስቶስ የሱስም ኣየና ይቕድም ዝብል ክኸውን እዩ ክልተ ነገር ኦልተርነቲቭ ኣለና ሎም ንሪኦ ሉቃስ ኢና ክንርኢ ሓሙሻይ ምዕራፍ እግዚኣብሔር ይመስገን ካብ ሓደ ጀሚርና ክሳብ 10 ከባቢ ክንሪኦ ንኽእል ኢና ኣብዚ ቦታ እዚ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ናብ መይቱ ምስተስአ ናብ ጴጥሮስ ከም ዝመፀ ኢና ንርኢ ናብ ጴጥሮስ ክመፀእ ንከሎ ካብቲ ዝገርመኩም ጴጥሮስ እታ ሞያ ኣላቶ ሞይኡ ዓሳ ምግፋፍ ከም ዝነበረት መፅሓፍ ቅዱስ ዛረበና ስለዚ ዓሳ መብዛሕትኡ ግዜ ለይቲኦም ዝገፉ ገፍቲ ዓሳ ተሪኢኹሞም ናቱ ናብቲ መርበብ ከኣቱ ዒንቶም ስለዘ ርእቶም ዓሳታት ማለት እዩ ካልእ ስልቲ እውን ኣለዎም ልምድ ኣለዎም ካብ ንእስነቱ ንዊሕ ዓመታት ሰሪሑሉ እዚ ሕጂ ግን ብካልእ ዳይመንሽን ካብ ሞይኡ ወፃኢ ካብ ክእለቱ ወፃኢ ካብ ፈልጦዮ ዝብሎ መገዲ ወፃኢ ካልእ ዳይመንሽን መፅዎ ክካርያ ማለት ንቅርብ ግዜ ክጠቀመላ ይኽእል እታ ጀልባ ካይልዎ ጎይታ የሱስ ክርስቶስ እወ ምስ በሎ ኣብኣ ደይቡ ክሰብኽ ምጀመረ ዕሩብ ዕሙቕ ኣብላ ኢልዎ ከመይ እንታይ ድብል ደሎ ኢሉ ምናቱ ሰብ ሞያ ሶም እዮም ለይቲ ብሉ ከዓ ደልዮም ስኢኖም እዮም እሞ ከዓ ወጋሕታ ከዓ ደይከውን እዩ እቲ ግዜ ማይኮነን ተፃዒርዎ ኢ ከዓ ቅድሚ ሕጂ ከዓ ይተገብረን ድሓን ኢሉ ከም ቃልካ ይኹነ ለሉ ምስሰ ንዶ መፅሓፍ ክትዛርብ ከሎ 153 ዓሳተ ኣከባይድ እዩ መዓስ ዝጥራይ ጎረቤት ተእሱ ተባሪኹስ ጎረቤት ተፅዑን ክኾን ኣይከኣልዎን ክልተ መርበብ ክልተ ዋትኮል ክልተ ጃለቡሲ ፀዕፀዕ ኢለን ሓንቲ ዓሳ ሰኣናስ መሊአን ክተርፋ ጀሚረን የሱስ ብዓይን ርእዎ ኣስተውዕሉ ኣብዛ ጉዳይ እዚኣ ጴጥሮስ ኣብ ፅቡቅ ህሞት የለን ኣብ ፅቡቅ ሙድ የለን ኣብ ፅቡቅ መንፈሳውነት የለን ኣበይ ናይ ግዜ ከም ዘሎ ታሪክ ኣፅንዕዎ ስትሬት ፎርወርድ ከም ዝገበረ ትፈልጡ ዲኹም ርእዩ ሰበሎ ክርስቶስ ኣነ ሓጢኣተኛ ኢሉ ካባይ ረሓቅ ኣነ ሓጢኣተኛ እየ ኣብዚኣ ክልተ ነገር ክምፃልኩም ሕጂ ኣየና ይቅድም ዝበልኩም ንስሓዶ ይቅድም ዋላስ ናይ እግዚኣብሔር ሰናይ ተግባር ኣብ ሂወትና ኣየና ይቅድም እምበኣ ረአዩ ሕጂ ክልተ ኪዳን እዩ ከምፃልኩም ኣብ ቡሉይ ኪዳን መፅሓፍ ቅዱስ ትንቢት እስያስ 1:9 ሕራይ ተበልካ እንተተመለስካ ጣዕሚ እታ መሬት ክትበልዕ ኢኻ ርኢኹም ኣቐዲምዎ ደሎ ኣብ ቡሉይ ኪዳን ምንሳሕካን ምምላስካን ዘዳግም 28 ካብ 1 ክሳዕ 2 እንታይ እዩ ድብል ትቓል ነዚ ቓል ተጠንቂቕካ እንተገበርካዮ ተጠንቂ እንተፈፀምካዮ እዚ በረኸ እዚ ክስዕበካ እዩ ዘዳግም 28:14-15 እንተደጌርካ ግን መርገም ክስዕበካ እዩ እዚ ናይ ቡሉይ ኪዳን ስርዓት ብሓፈሻ እንተጌርካ እንተተመሊስካ እንተተነሲሕካ ትእዛዝ ተፈፂምካ በረኸት ክስዕበካ እዩ ክርስቶስ ሒዝዎ ድመፀ ኣይዶሎጂ ን ቴዎሎጂ ካልእ ቫይስ ቨርሲ ብምንታይ ቀድም ኢልዎም ሰናይ ናይ እግዚኣብሔር ሰናይ ይገብር ሓንካሳተ ዘለል ዕውራት ተርኢ ለምፃማት ንፅምውታት ፅሙ ተነስሖ ምለሱ ነይሮም ናይ ፀጋ ምህሮን ኣስተምህሮን ብናይ እግዚኣብሔር ሰናይነት ይጅምር ሉክ ሮሜ 2 ካልኣይ ምዕራፍ ፍቅድ 4 ሓንቲ ቃል ተሪኢኹም ኣለኹ እንታይ ትብል ታቓል ኣታግብዝ ለውሃትን ፍቅርን ኣምላኽ ስንሰብ ናብ ንስሓ ከም ዘውፀ ይትፈልጥ እንዲኻ ኣስተውዕልኩም ሕጂ ኣታግብ ስበለ ኣታክፉእ ሰብ ስበለ ንምንታይ ትፈርዳ ማሕበር ስበለ ናይ ኣምላኽ ለውሃት ናይ ኣምላኽ ፍቕሪ ክግለፅ ከሎ ንሰባት ናብ ንስሓ ከም ዘምፆም ኣይትፈልጥ እንዲኻ ኣይና እዩ ዝቐድም ሎሚ ክነግረኩም መዝሙር 133 ፍቅድ 4 ርእይዋ እንታይ ኣትብል ምእንቲ ክፈርሑኻ ይቕሬታ ምሳኻ ይነብር ምእንቲ ከም ትእዛዛትካ ክመላለሱ ህዝብኻ ብሉይ ኪዳን ክሎት ብትንቢት ተዛረቦ እዩ ንኣምላኽ ፈርዩ ሰብ ክመላለስ እንዳፍቀሮ ክመላለስ ከም ፍቓድ ኣምላኽ ክመላለስ እግዚኣብሔር እንታይ ደብዝሕ ምሕረቱ ምሕረት ትብል ቃል ሓጢኣት ቅረ ምባል ጥራይ ኣይኮነን መርሲ ሲድዳት ናይ እንግሊሽ ረድኤቱን ሓገዙን ደገፉን ማለት እንኮላ እዩ ስለዚ መዝሙር 136 ምሕረቱን ዘለኣለም ይነብር ሞ ካብ ውርድ ደውፃና ምሕረቱን ዘለኣለም ይነብር ሞ ካብ ባርነት ኣውፂና ምስ ሓጢኣት ምንሳሕ ኣይኮነ ምትሓዘሎ መርሲስ ረድኤት እዩ ዕብራውያን 4 ካብ 14 ክሳብ 16 ብግዜ ፀበባና ምሕረት መታን ክንቀበል ሲ ናብ ዝፋን ፀጋ ንቕረብ ፀበባን ምሕረት እንዳ እንታይ ኣታሒዙ ወሪኢኹም ካብ ፀበባ ምውፃእ ከማን ምሕረት እዩ ወይ ካልኣይ ዜና 20 ምሕረቱ ንዘለኣለም ይነብር ሞ ኣመስግን ወበሉ ሓጢኣትና ይቕረብል እዩ ማለት ኣይኮነን ዋላ ካብዞም ዝመፁ ዘሎ ሰለስተ ሰራዊት ከውፃ እናኽእል ረድኤቱ ማለት እዩ ሶ ናይ እግዚኣብሔር ሰባት ምሕረት ኣምላኽሲ ንሰብ ናብ ንስሓ ምፅ ማለት ረድኤት ሓገዝ ደገፍ ክግበረሉ ሰብ ናብ ንስሓ ይመፅ እዩ ክንደይነትኩም ሂወተይ ክትምለስ ኣለዋ ትብሉ ኮፍ ኢልኩም እግዚኣብሔር ዝገበረልኩም ፀብፀቡ ኮፍ ኢልኩም እግዚኣብሔር በብሓደ ዝገበረልኩም ኣምፅዎ ቀጥታ ሂወትኩም ናብ ምስጋና ጥራይ ኮይኑ ትመፅእ ናብ ንስሓ ትመፅእ ትርእዋ ኢኹም ናብ ምስትኽኻል ሜቶንያ ናብ ምምላስ ትመፅእ ክትርእዋ ኢኹም
ብተነሳሕ ኣይኮነን ተደፋእ ኣይኮነን ብኸ ኣይኮነን ኖ ኖ ኖ ሰናይነት ኣምላኽ ኣስተውዕል ኣብ ብሉይ ኪዳን ይኸው ካልኣይ ዜና 7:14 ሕራይ ተበልኩም ጣዕሚ ታበሬ ትበልዕኹም ሕራይ እዚ ህዝቢ እዚ ተተመርሰ መገዱ ናባይ ተቕንዕ ኣነ ምድሪ ክፍውሰሉ ኢሎም ስካ ዓንኪዮም ጠቕስዎ ኣነ ድገርመኒ መፅሓፍ ቅዱስ ምሉእሲ መዓሽ ተዘሪቡ ንመን ተዘሪቡ ኣበይ ኢኹም መወዳእትኡ ዘለኣለማ ኣይኮነን ኩሉ ጥቃል ገሊኡ ተሪፍ እዩ ተሪፍ ዩ ክብለኩም ከሉ ክታይ ማለትካ እዩ ንኣብነት በዚ ፀፍዓካ በዚ ከዓ ድገመኒ በሎ ድብል ኣብቲ መፅሓፍ ኣሎ የለን ክንሕ ኣይሰርሕኒ ከከተማካ ኬድካ ፅፍዓኒ ትብሎኒ ኢኻ ዓይኒ ንሓሪምካ ዓይንካ ፈሊካ ሮሞ የለን ተሪፍ እዩ እዚ ተሪምካ እዝንህሮሞ ተሪፍ እዩ ስርዓት ቀይርዎ እዩ ክርስቶስ የሱስ ብሉይ ሓድሽ ምባስ ነቲ ብሉይ ርግዎ ኢልካ እዚ ፅላሎት ነሩ እምበር ተሓቀኛ ምስሊ ኣነ ኢሉ መፅዒርዎ እዩ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰናይነት ኣይና ይቀድም ናይ እግዚኣብሔር ሰናይነት ኣብ ሂወትኩም ናይ እግዚኣብሔር ምሕረት ኣብ ሂወትኩም ክበዝሕ ከሎ ተመለሱ ማለት እዩ ቬሪ ሲርየስ ስምዑኒ ምሕረት ኣምላኽ ደበዚሕልኩም ኣሎ እወ ካልኦት ትርጉም እዩ ዘለዎ ፅቡቕ ናይ ኣምላኽ ደበዝሕልኩም ኣሎ እወ ሰናይናት ኣምላኽ ደበዝሕልኩም ኣሎ እወ በረኸት ደበዝሓልኩም ኣሎ እወ ተመለሱ ምስ ጥበቁን እዩ ማለት እዩ ኣምላኽ ክዛረብ ከሎ ብሰናይ ነገር ይዛረብ ኣብ ሓድሽ ኪዳን ጥበቁን ይሞሩ ማለት እዩ እዘይተረድኦ ኣማኒ እንታይ እዩ ትገብር ሰናይነት ናይ እግዚኣብሔር ክበዝሖ ከሎ ምሕረት ናይ ኣምላኽ ክበዝሖ ከሎ ይነው ፅቡቕ ኣለኹ ፅቡቕ ላይ ፋለ ሸብዳዕዳዕዳዕዳዕ እዩ ድብል ሽዑ ከም ድሌቱን ኣምላኽ ክሕዝ እንደለ ኣምላኽ ግን ክዛረበካ ከሎ ሰናይ ናትኡ ደብዝሕ ምሕረት ናትኡ ደብዝሕ ፍቅሪ ናትኡ ደብዝሓልካ ተነሳሕ ክብለ ከሎ እንታይ ተመለሰኒ መሳይ ተጣበቕ ሞር ክብለካ ከሎ ከምኡ ዝገብር እግዚኣብሔር ማለት እዩ ከምኡ ዝገብር እግዚኣብሔር ከምዚ ቆልዓ ሪኢኹም ኣለኹ ሃ ክዛረብ ከሎ ሃ ክፅሕፍ ከሎ ናብ ዚሮ ገፅ ከምፀ ከሎ ብጣዕሚ ብራቦ ንብሎ ዘለና ፅቡቕ ኣሎ ማለት ኣይኮነን እንታይ ዳ ፅቡቕ ናቱ ንስራሓሉ ኣለና መገዲ ንስራሓሉ ኣለና ሞርክ ክገብር ማለት እዩ ቅዱሳን እንታይ ትመልእኽትኻ ትልኩምኒ ናይ ኣምላኽ ሰናይነት ናብኡ ገፁ ዘምፅኣና ናይ ኣምላኽ ምሕረት ናብኡ ገፁ ዘምፅኣና ዓይና ይቅድም ብሉይ ኪዳን ተተመሊስካ እዩ ድብል እሞ ኣብ ኩሉ ትእዛዝ ተገይርካ ብጣዕሚ ከቢድ ሽዑ ክባርኸካ ሓድሽ ኪዳን ግን ባሪኸካ ኣለኹ ምክንያቱ ኤፌሶን 1:3 ብክርስቶስ ገይሩ ዝባርኸና እያ ትብል እታ በረኸስ ንዓና ይተዋህበትና ናይ ዋሃበና እያ ናይ ክርስቶስ ኢድ ምስ ተረሃየት ብክርስቶስ ምስኣተና ናቱ ኢድ ምስ ተረሃ ንዑ እያ ተዋሂባ እሱ ይህብና ብናቱ ፅድቂ ብናቱ ቅድስና ኢና ንሕና ተባሪኽና ብናትና ኣይኮነን ኣብኡ ምስኣተና ናቱ ፅድቂ ብናቱ ቅድስና ተራእዩ እዩ ተዋሂቡ ከምዚ ልክዕ ቪዛ ክቡካ ከለዉ ናይ ድኾነ ሰብ ኣካውንት እንታይ ርኤልካ ገንዘብ ርኤልካ ሞ ንዑ ኣሚኖም ቪዛ ድውካ ባንክ ክርስቶስ ከዓ ኣብ ውሽጡ ምስኣተና ናቱ ፅድቂ ርእዎ መፅዩ ናቱ ቅዱስና ርእዎ መፅዩ ምልከቶም ምስ ብሉ ሕራይ ንዕኡ ንክርስቶስ ብክርስቶስ ንብል ነዚኢና ስለዚ ቅዱሳን እዛ ቃል እዚኣ ሕዝባሎ ምሸት እዛ ቃል እዚኣ ሕዝ ኣይና ይቅድም ሰናይነት ናይ ኣምላኽ ኣይና ይቅድም ምሕረት ናይ ኣምላኽ ኣይና ይቅድም ረድኤት ናይ ኣምላኽ እስታይ ማለት ጥበቐኒ ምፀኒ ድገበኒ ማለት እዩ ደድሕሪ ይብሉ ዋ ኣምላኽ ኣብ ሂወተይ ናትካ ሰናይ ተብዛሕ ስለ ዘለካ ተመስገን ጠብቀካ ኣለኹ ፍፁም መፅእ ኣለኹ መጠን ምሕረትካ ዝበዝሐለይ ይፅጋዓካ ኣለኹ ብሽም የሱስ በዚ ቓል ሂወተይ ክትቅየር እያ ኣሜን እምነትኩም ክዓቢ ተደልኹም ናይ ፀጋ ምህሮ ቀፃሊ ስምዕዎ ሓንሳ ኣይኮንኩምን ከምዚ ሓደ ደወለ ተደጋጋሚ ስምዕዎ ተደጋጋሚ ስምዕዎ ኤገይን እንዲ ኤገይን ኣብ መንፈስኩም ኣባል ስጋዕ ዝኸውን ተባርኹ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ራይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ሳይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቅሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ
ناتو ونجيل يوهان سالسام عرف كاب حدا ساعة شدشته نهاية ما نت مراحي نهاية ساعة كورس ممهر نبيوس مثلا تقلو يس كورسوس كام ماين كام منفس انتري توليد كا بزيح سكاد اللخا من قصة سماك تقطو اي تخلني خا كتري اي تخل تقطو اي تخلني سام بدو كلاي نتبي تبوق انت قبركو تبلو سبات تبوق انت قبركو نبل سبات تبوق سنعي تقباري او كنو املاك قبلو اوه ني املاك تصدقوه بناقنا كيلني قبرها وارات اسرع مقراكب حاد اخصى اربعته حاد كارنيولو الشموس قباري سنعي نيريلو مسحا كبس ندخاتاتي موسوط نيريلو املاك تتقبرو نقر تقبلو منقل سمايك اتووص لزيك القن وانجيل كنقراكب يترس بهات اوعكا وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبلو كدسان ثالثاي نتبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خوونا اب صراحه خوونا اب صراحه علم خوونا خل اب حيمانه تاو سلطان خوونا خل اب سلطان مهلاونا نتاني املاح صدق ايهوبنا منغست املاح ايتونا ازد بالكم غبر حوارات 10 براكه 14 او قرنيروس با سلطان نيرو يزبلكم جن منغست املاح كاتوني املاح صدق قبلك ايت خاله روماو سبعي كاماتو شام نعرف اسيد شيخ فرسيد شيخ قالكم تروماو سبعي نيوستو دي قبولنا سماي كاتي قال رابع عاي نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن اتمن نوابراه قروا استواتو اقبر خيل خون اب زحات صار هوا من قصة سمايك اتوكاني ام لاخ صارك هو باكاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيوخ اب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتا الشيط كاسا عبن سولو اند حزان خدا يزبلوك يسوس دحرق تزارب رأيو اب هاب تمزو كولو جنزب زلوهم هابتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دخد سبعي منغست املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زيبلو جن قطع املاح قبل عليو نبر نبر هيوت كتو ايراني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بتلا اخن اذا امن نايزل عالم هيوت الله دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح لذي امن جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 10:15-17 بود زي امن حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افرزي انا صافوت سلازو قدوس انتي نبلالنا ايمن ناكزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استوعلت لكم انتوي تقدامي سريح كاتم صيا موزم صادقانا دبحالو خدا صبو موزم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسبت ودادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتايلو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخه اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميط ودلو توكاي كيلني او كبيدي كبيدي حنت قالكم بالكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غص كتقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتكم زيت كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كميل قدما املاح تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشنقايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورح قدمي قايت برهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريت كونتن لك برهانات بمول ازد ميقندر اخوان قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرأي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسرنا يتغيرنا اي تخيني خمانجست املاك تاتو المونتا هداني املاك صدق تريد اتوكا تاني املاك صدق خدا اغميك نكبلا زي ادوالكو يسوس وانجلو هانس عسد 14 شخم زيلو انا من قدي حقي هوتي بزي باقي
كأتواد دخل سب بزنجركم بملو كأتواد دخل سب يلني تمجد أني نعنا باي سلزي ماتي وس عصر تحد إسران شو مثلا أتو متسعره أنت هيك نجبر نسعر من قصة سمعك أتو أنت هيك تجبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تري أبز مدري تسعره ظل لهم أي كأني لو نباي نوع مجمري أنا خبرفكم سلزي جبرها ورا تربعة عصر تغلته بقوا كن دحين إن خال أبتحت سماي نخال أيتو هبن مو نخال تقول قال كتو أتقول مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو نوده هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبون مو بقى تا إنترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر مل أختر يخلو في تأبدك سماي ناي أبو تصدق لك كاديو إذا أنا أبو تصدق أن من هو نوده هو نامدري نستقبل لك كذبل هبل ليلو لما أنا يسوس قبول خيلي سرحي فتصن قبرني كأني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متسع سماينات كخون أبينا أبو تحليهم إذا الزوزارة ود الله بملؤ ناي ولا حد بيت أمن توكل أكونن ناي تمسحب حقي إذا أنا تسألي ود الله تقول تسألي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عزي أخ ذكروا هي ودرخكم لا معلت خوينا أخ ذكر الدليل كم زوله؟ قويتا يسوس يمسكنا كله. قال كأخ سمع جزيز تذهب كاني. أنا حتى أتنيه. يناخه نسقاس لي كتبل كم سماي كم زمت عكا كم تسأل كا كم زموت كان تسيكون أبيمان أملاخ كم زلخا وملو لبي يأمن بعافيكا يمسكر الله. قويتا يسوس هي ودك كم ذهب كاني حج لبي هبك الله. لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حادي سبعان سلستن ترينا خمسة بعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سألعتنا ديحنا بزي فرحات كنملخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالشو أتفلات أتات لومشت كزاربي قطري حادي نكريستيانات موغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لأخ مسردقن نفرحات نايقا زارو سملسة اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي أبحلو في تاريخ كازوارك كي نايقا لو صوات ودكتن أبقمتيوتي نقدميت كي تغيد ما أسرت تقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمت ناي فرحات قن هزب أملاخ نتعز واتقول ما قدي اللو ما تحاق زارب كلهم كدام يوهانس أربعات عصر شمونته فرحات سقاي ترائي دمتسئل ناساقي زنبركايو كتاب فقر في تسمت قنا نفرحات أوتيات بارورو مالت في تسمت ملئتني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعم من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل مبر بحلو تاريخو أي تحز كلاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك كفلات أكونان يزبلوين كناني أما تحق قدوس كلاي قرنطوس سلسة شدشته موسيا زقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كناني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوولو مسحق زارب كله كناني كترقمو كله فردي مالت كوينو بزت زارب كايو جيجا بز حسب كايو جيجا بز قبر كايو جيجا ويد خامن ودكتن انات السئة داي سبات افتخاري خوني حادة حادة جيجون سبات ممعران لكيمو ويد ما اندك زارس امرخا تومنت دا قبره زي ساقه كا خوينو يخوننا كايو مسحق زارب كله رميشو منت حدن كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو مكان مبالو هاور أب أولوس أبرومي شو عطي إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقد أملا كقبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيخ قبر إلو كم تساقية دحر مرأي أبرومي شو منت حدقن منفس قدس ماسي خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوس يس امسكل نعين نعاقاتكم انكم الحنس ابا ابو سلو تخوننا رومي شو منتقب حارس قع سلسته امسكل كابلنا مسح قدوس بمسكال سقو حليفو بمهاب نحاتيات بعلو كونين ويو
كريستوس أكن ما أملاخ لزرائيلك كريئيلك خلناتك مستيا وإكزيابير أملاخ نعاخ هذي كونا قدمو شمك شمك غطوة أخلو كريستوس لزرائي أي تخلنا النخا حيث كيزل لغايوت ناتك يكونن ويتوي ناتك يوت مخنيات حاتيات مقدم نا كريستوس يوص لزوننك أي تخلنا النخا قال يسمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوتا اللاتو كان موتنا بيوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو حاندا متخسكا د متنفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا متعاك زار كله تبيتي سياس 40 30 20 حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دهر حجي اي ذكروني املاح هل سقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املاح بينو حق انيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤو سلام ناخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيدس حق أبزحلف الإسراء عمت الإسراء حموش عمت أقول لوتي بركد بل عتقتو زحزم أبجل أول من أفتح مجمر حدش يدخلنا لجزي استك أمر نبر مسارحي حسابي إذا ما لت نمن تاي حما حسيب كا نمن تاي تونكل حسيب كا نمن تاي كفاء حسيب كا نمن تاي حتيات حسيب كا بزبل نخرستيانات حموش ششم يبوم نقول يوم أجرن تلك مالتي يبلوم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مالتي يبلوم نقول قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خب حدس أربعة قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبزودك تعلم سلا زلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما كيتن كفن وش إيه قبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبزودك تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نتركي فلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلا كم زخونه انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب مسيك حتيات اي كونن اي عدك كيون زفترة اربعة تقب حدس كاربعة اي الحساب مسيك وانا عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي اي لوا اوه كي تقبران كي الزاربان تايدا كت قزعة يقبع كايو كم يجير قنا قنا سوات حساب كابي وطم كاليز تقبولو سلسة ودوخ مردعتالو بالسميس بالسميس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي قالاي قال قال ساينس عالم ودي سب كاب عرف كل سوق كله 7% حماق إذا حسب زملاء خبيهم قالاي كاب زجر ما كنا جر أوه إذا حماق حسب بمس أن السحاب له بمبال أبن السحاب من البريخة حتى أتى إلا نيو سالساي كاب لهم على حماق حسب حسبني نو واي كت حسب يخا يسوس كسع زمت بيوت سعز لها حماق حسب كمتيو كت شو نزول تراك حسب ده اللي يتل كاني إيدي كم برهلك نسمعك تكيد ترى كوني إلنا أزود قط على ميخاد النخا كما يركز سعر تلك جن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر الله ما لتيو لازم أبي أني لو قايل أبدا جل حسب حسب ما تقال تجبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجب أك إيو أنا لبعد دمت أك حسب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرار بعدين سعد زور دم سلزلو نهارها تنت أجم يبل كان بزما تك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل خاء أمم جو حساب أمم جو أرض دل في اللي كان لا ليو جبا ما تعرف كزار كل خاء لا يقرن تص عصر معرف أدر بعدين حمشن مسفلت أملاك تصار لعز بل حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرض أرضي نفرس اللي إنا أي بلالو حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب أرد سرح له ما قدي كداماي كلا أي سال ساي معلتي ناتد رجع جم الناقو ما سأكيم سمت أخا أرد خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر صدقي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد زخاب هيوت كا تفرس يخد
ክርስቲያናት ራባይ አይነት ፍላጻ ጸላይ ሰዶ زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حساب كتمص بمغبار نابنت سبات بخلت مجد نبرخه تياتون توم قدامو عن السبات نبرخه زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع مشغب حدث 30 كتر ايو اب غزاني رندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو دلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس غوني دلو حقياتنيا كونكون كم قالو اتكاي كونكون كلتشع اب سو مني صوم مني صلي عشرك اي هبه دبل كان صدقي دبال برخت وطينا نفطا غلغل سبات نويح بمغلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبيز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانو اوت كا سلازي صومكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلهو اي بارخ نزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزودك يا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 14 برخ دمص كريستوس بزبال اكل كريستوس يو تشكيمونا بيوت كدمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمص برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برهات كريستوس يسوسي عبد خما ود قدلنخم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطانك 10 على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 15 17 بني كل حلف ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نافت قدمي دول اصبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دول مغدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تماله خاليه لومي خاليه ابسا كنوس خازغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا اب سرح تديت اتو يركا از بزنس تديت جمرو يركا از بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبر كا جيغات تعسا غب انت تحبتي زبل ازن نامص كساق كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخنتن بيتكون النبيات كفرارح تجميرو كاب املاح كنزي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دع على حضركم كوينو كلايتيميتوس 1 خ 4 9 7 املاح منفس تبعتن فقر راسها مغز انبر منفس فرحات اي هابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوتو تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عدي حو حبتي ازمات كموتو يرئكم كدهو يخلهم كطميو كاب سراح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو في ابي هر زعباكم ز حسب ابزي يدلو املي كلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسو ز قب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن بلو مع تحسو ز وعلك كلاي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غاز دليو ايو واتي كو يهودا حدا شمونتن شعتن يحلمنا لنا ول الرخوصو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعتن جمركم املاح كحلمي يلقى ذا كله حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه
كت فلت أبي تعمي قليل نحده نجر سلست أربعة تيجي هذا جاجا من تحليم كايو أمم بتغت كل تذكره ترى أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة هلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه أزق علي أزق الدويلك نجوز حلم كايو مستساك أطرخ وأنا نجوز تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هلني نغرست أنا دوقة أدمسلت على إزمته صلات كا أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي لو مي صلاتكم زدون قيلو يصلحون من زخون دولو نن بين زخانة بليز سلست أنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلحون مسيطان أركب أبيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بق داني سلست عشر شيء مسأتو سيدرق مسأ قدني يقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنو متان كملسوه لازم دوبل أتتصلح أيوه كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخانة قلتي تصلح سمع كم فقار يتصلح أيش جبره سال سال زيادة خل لجن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصلحها سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبره ما دوم جي إزيل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كم دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كون أجزي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلو زرعه أمال ليو أجوخاتكم أنت دونجيو مدري نقوز أصواتين كاباخون كاوت ألوتكم دول لدو أمقوا دونجي سلام هيوات كازلوت ناب كرسوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رنك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم عي بمقادي ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهار دليتكم مسلاعكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال عي بمقادي دعرقز kevronministry.com@home بممزقاب كتمهارو تخيلو نزبلة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات تخطات المدبنا متحق قدس كزارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي قدسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاعتو وانتظر قحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قلوا سير بعة عصر الشيء إذا نبغاكم تنقر دبدا بي نبلدك يا قصكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تن بب كبروا إزميل ما قدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح لوك فيديو متان كم تصحكم تتباركم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيوب أبوست الحنش منكم أتيكم يس أبتحت دولك زي أبير سمس سبسكرايب تبقى يحملك أو أوى بأقوى أهم تأكم كحبركم مالت أبقولنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكم تادول كات أطوى نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تباركوا